فیض درانی ءَ مستونگ ءَ چہ مارا جوائن کتا۔ مستونگ ءَ اے وہد ءَ چی صورتحال ءَ، جو استے برفباری ءَ، گیس ءِ لین ءِ، اے درستیں تفصیلات ءَ فیض درانی ءِ کرا چہ زوری۔ جی فیض۔ جی، مستونگ میں گزشتہ دنوں شدید برفباری کے بعد گزشتہ تین دنوں سے وقفے وقفے سے بارش اور پہاڑوں پر برفباری کا سلسلہ جاری ہے۔ بارش اور برفباری کے بعد یخ بستہ ہوائیں چلنے سے سردی کی شدت میں انتہائی زیادہ اضافہ ہو گیا ہے۔ سردی کی شدت میں اضافے کے بعد شہر سنسان، لوگ گھروں تک محدود ہو کر رہ گئے ہیں اور معمولات زندگی بری طرح متاثر ہو چکی ہے۔ سردی کی شدت کے ساتھ سٹی اور گرد و نواح کے علاقوں میں گیس پریشر میں کافی کمی ہو گئی ہے اور بجلی کی ٹرپنگ کا سلسلہ بھی جاری ہے، جس سے شہریوں کو سخت مشکلات کا سامنا ہے۔ جی۔ بہت بہت شکریہ۔ فیض درانی مستونگ ءَ چہ مارا اپڈیٹ کنگ ءَ بوتا۔ لین اور گیس ءِ و سجی بلوچستان ءَ جیسے ہمے سیم صورتحال ءِ، ہچ مختلف صورتحال نہیں۔ کوئٹہ ءَ ساری ءَ کمو باز پریشر ءِ ایشو بوتا اور لوڈ شیڈنگ ءِ، اعلانیہ لوڈ شیڈنگ ءِ وڑا بوتا، گیس ءِ بھی اور بجلی ءِ بھی، بلے نوں بالکل بھی گیس نگواہی، اودا گیس بالکل موجود نہیں۔ جو کمو باز پریشر بوتگاں، نوں آ پریشر ءِ تو بالکل آئے کہ گیس ءِ جند ہی نوں نیستے۔ مردم دوبارہ دار کارمرز کنگیا، ہمے سلنڈرز جو استے استعمال کنگیا، مگندی سلنڈرزانی جو استے استعمال ءِ سبب بازی واقعہ ہم پیش کایاں۔ بلوچستان ءَ سارتی ءِ موسم بندات بوگ ءَ گوں جو استے مختلف دمگان ءَ برفباری جو بندات بوتا، ایشی چہ موسم سک ترند بوتا، بازی مزن دگانی سرا برف 3 3، 4 4 جو استے فوٹ موجود ہے۔